السلام عليكم. في هذا الفيديو غادي نخدمو ليكزارسيس 14 في لاباج 79 من الكتاب ديال النجاح او ماتيماتيك، دائما مع الدرس ديال لي بولينوم. دونك اون كونسيدير لو بولينوم بي دو اكس ايغال 2x ا لا بويسونس 3 موان اكس كاري موان 7x بلس 6. كالكيلي بي دو 0 بي دو 1 بي دو 1 سير 2 بي دو راسين 2 بي دو موان 2. دونك غادي نحسبو بي لي 0 بي لي 1 من خلال هاد البولينوم اللي عندنا. دونك عندنا بي دو اكس ايغال دو اكس على بويسونس 3 موان اكس كاري موان 7 اكس بلس 6. دونك اول حاجه دونك ندير سيتادير بي دو 0 انتهيت ايغال دو فين ما لقيت دابا x عوضها ب 0، حتى هنا فين ما لقيت x نعوضها ب 0. عندي 2x à la puissance 3 donc 2 fois 0 à la puissance 3 moins x à la puissance 2 يعني 0 à la puissance 2 moins 7 fois x يعني 7 fois 0 plus 6. donc هنا عندنا 2 fois 0 plus 3 غتعطينا 0 0 0 غتبقى لنا p de 0 égale 6. واضح؟ غادي نحسبو دابا بي لي واحد. دونك عندنا بي دو اكس ايغال دوز اكس على بويسونس 3 موان اكس كاري موان 7 اكس بلس 6. دونك بي دو 1 ايغال دونك اكس عوضتها بواحد، حتى هنا غادي نعوضها بواحد. دونك 2 فوا 1 على بويسونس 3 موان اكس يعني 1 على بويسونس 2 موان 7 اكس يعني 7 فوا 1 6. دونك ا على بويسونس 3 هي 1 فوا 2 غتعطينا 2. ا على بويسونس 2 هي 1 موان 7 فوا 1 هي 7 بلس 6. دونك ندي 2 موان 1 غتعطينا 1 موان 7 هي موان 6 بلس 6 غتعطينا 0. دونك بي لي 1 كتساوي 0. دونك الا لقيت شي عدد بحال هنا بي لي 1 كتسمى 0، شنو كيتسمى هاد الواحد؟ كيتسمى غاسين دو بي دو اكس، كيتسمى جذر ديال البولينوم بي. جذر يعني الجذر ديال الحدود، يعني الا حسبت بي لي 1 كنلقاها صفر بحال هنا. ندوزو لبي لي 1 على جوج. دونك بي لي اكس دوز اكس على بويسونس 3 موان اكس كاري موان 7 اكس بلس 6. غادي نحسب دابا بي لي 1 سير 2. دونك بنفس الطريقه، غير فين ما لقيت اكس نعوضها بواحد على جوج. عندي هنا 2 فوا اكس على بويسونس 3 يعني 1 سير 2 على بويسونس 3 موان 1 على بويسونس 2 1 سير 2 على بويسونس 2 موان 7 فوا 1 سير 2 بلس 6. Donc égal 2 fois 1 sur 2 à la puissance 3, donc il y a 2 fois 1 à la puissance 3, 1, 2 à la puissance 3, il y a 2 à la puissance 2 fois 2. Alors je vais faire ça comme ça, je vais faire ça comme ça, je vais faire ça comme ça. Je vais faire ça comme ça, je vais faire ça comme ça. Donc ici, on a 1, je vais faire ça comme ça, je vais faire ça comme ça. ناقص 7 في 1 هي 7 على 2 زائد 6. دونك هنا غتبقى لنا 1 على 2 اس 2 ناقص 1 هي 4، و 1 على 4 ناقص 1 على 4 مشات نفس العدد. هنا غتبقى لنا ناقص 7 على 2، هنا نوحد المقام 6 هي 12 على 2. دونك ايكال هنا لو ميم دينوميناتور 2 موان 7 بلس 12 غادي تعطينا بلس 5. Donc P de 1 sur 2 égale 5 sur 2. Voilà. Quand on a P les racines 2, donc on a toujours P les x égale 2x qui est moins x à la puissance 2 moins 7x plus 6. Donc on a P les racines 2. دونك فين ما لقيت اكس نعوضها براسين 2، عاوتاني 2 فوا راسين 2 على بويسونس 3 موان راسين 2 كاري موان 7 فوا
fois racine de plus 6. Donc égal de fois racine de à la puissance 3. Donc je vais y racine de à la puissance 2 fois racine de. باش هاد à la puissance 2 تحيدنا la racine. هنا عندي موان راسين دو على بويسونس دو دونك راسين دو غيحيدو لنا ليكسبوزون دو غتبقى لنا دو موان سات راسين دو بلي سيس دونك هنا غتبقى لنا دو فوا دو هي كاتر دونك كاتر راسين دو هنا عندي موان دو بلي سيس تنحسبها هنا نهبط هنا موان سات راسين دو موان دو بلي سيس هي بلي كاتر Donc, on a 4 moins 7, il y a moins 3 racine 2, plus 4. Clair, comme on peut simplifier que ça. Donc, P les racines 2 égale moins 3 racine 2, plus 4. Quand on a P de moins 2, donc on a toujours P de x égale de x cube moins x carré moins 7x plus 6. Donc P de moins 2 égale 2 fois moins 2 à la puissance 3 moins moins 2 à la puissance 2 moins 7 fois moins 2. Finalement, le quiche x n'a pas de moins 2. Et le chrén disait x. Donc égale 2 fois moins 2 à la puissance 3. Donc je vais y avoir moins 2 à la puissance 2 fois moins 2. Moins 2 à la puissance 2 fois moins 2, il y a moins 2 à la puissance 2 plus 1, il y a 3. Moins, on a dit moins 2 à la puissance 2, donc de, un nombre pair, donc quand je suis là, il y a 4. Moins, moins, il y a plus 7 fois 2, il y a 14, plus 6. Donc égal 2 fois moins 2 à la puissance 2, il y a 4 fois moins 2. Moins 4, on va faire ça. Moins 4 plus 14, il y a 10. 10 plus 6, il y a 16. Voilà, donc 14, 15, 14, il y a 16. Donc on a dit moins, il y a 2 fois 4, 8 fois 2, 16 plus 16. Donc égale 0. Donc P. 2 moins 2 égale 0. Je nous dis non. Il a le quid. P de alpha égale 0. Donc alpha est en racine de P de x. Donc moins 2 est la racine de P de x. Il y a un jadr qui est le polynôme P de x. Et donc, nous avons l'exercice 14. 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 ولكن هذاك التعليق ديالك هو اللي يخلي الفيديو يتقترح على وحدين اخرين باش يدخلوا حتى هما القناه ويستافدوا ان شاء الله. دمتم في رعايه الله. السلام عليكم.